قرآنیت قرآن کلامیت رحمان قرآنیت قرآن کلامیت رحمان نازل می پجانان ہدایت دا ہر انسان نازل می پجانان ہدایت دا ہر انسان تیز مون پتا ایمان دی زمون پتا ایمان قرآنیت قرآن کلامیت رحمان قرآنیت قرآن کلامیت رحمان نازل میں پجانان ہدایت دا ہر انسان دی زمون پتا ایمان دے زمون پتا ایمان احکام لازم دستا احکام لازم دستا احکام تکمیل یہ دا اسلام پیشواتم و امام دیر عظیم دستا شان دیر عظیم دستا شان قرآنیت قرآن کلامیت رحمان قرآنیت قرآن کلامیت رحمان نازل میں پجانان ہدایت دا ہر انسان دے زمون پتا ایمان دے زمون پتا ایمان چراغ زلنده سپین چراغ یہ سکون دزړو دماغ پتا زړونه شباب ته یہ فضل د سبحان ته یہ فضل د سبحان قرآنیت قرآن کلامیت رحمان قرآنیت قرآن کلامیت رحمان نازل میں پجانان ہدایت دا ہر انسان دے زمون پتا ایمان دے زمون پتا ایمان ژوندون پتا جوړو بشي ژوندون چې شي پويستا په مضمون شیرواستا په قانون په هر خوا بشي امان په هر خوا بشي امان قرآنیت قرآن کلامیت رحمان قرآنیت قرآن کلامیت رحمان نازل میں پجانان ہدایت دا ہر انسان دے زمون پتا ایمان دے زمون پتا ایمان شفاعت زدی غواړم شفاعت زدی غواړم شفاعت کړم بتل دی تلاوت کوم کوم دی اشاعت توحیدی جمیل
رحمان توحیدی جمیل رحمان قرآن یہ تا قرآن کلام یہ دا رحمان قرآن یہ تا قرآن کلام یہ دا رحمان نازل میں پجانان ہدایت دا ہر انسان دے زمون پتا ایمان دے زمون پتا ایمان اوہ دے زمون پتا